बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलामुअलैकुम। कैसे हो दोस्तों? आज निकले हैं फिर थोड़ा दवर दवर घूमने के लिए। दूर दूर वाला दवर दवर हैं। और देखते हैं आज का माहौल कैसा है। ये हमारे साथ एक दोस्त हैं अबू अशरफ। क्या हाल है? कोइस? मियां मियां क्या पाकिस्तानी कोइस वाला माफी कोइस? पाकिस्तानी किधर मुमताज। आइए पाकिस्तान जिंदाबाद। आइए तो देखिए यहाँ का पहाड़ दिखाएंगे, बहुत सरसब्ज़ है ये इलाका। तो भाई वीडियो पूरी देखो है, पूरी देखो। देखो कितने प्यार से बोल रहा हूँ, पूरी वीडियो देखना है। हाँ देखिए कैसा प्यारा मौसम है। पहाड़ों पे सब्ज़ा आ गया बारिशों की वजह से। थोड़ी और बारिश होगी और बड़ा हो जाएगा। देखिए मियाँ मियाँ हैं। كيف حالك ابو اشرف؟ تمام مية مية؟ والله شوف كيف هذا. هذا ايش فيه طلع؟ هذا جبل، هذا جوفا. هذا جوفا ها؟ قرية حقي جوفا ها؟ جوفا اسمه جوفا. ايوه كويس. هذا قبل هذا ايش اسمه؟ موجود. اي لا هذا بني حسن. بني حسن ايوه. هذا يجي بلدية بني حسن صح؟ بني حسن ايوه. وين سينا الحين؟ هنا صديقك يا باسي يجي موجود. ده حق سينا. ايوه ايوه. واليوم شغل الحين هنا شغل. هنا شغل؟ ايوه. كويس. قرية الجوفا. طيب مية مية. التلافت هذا حق الجوفا. अरे करिया जोफा है। ये गांव का नाम है जोफा भाई। करिया कहते हैं गांव को। पिंड है, ये से पिंड है। नस्तदुअलकुम लजी ला तदी वदा। अल्लाह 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 अल्लाह। شفت ويس؟ اليوم يجينا الشغل هذا هنا. ايوه. شو مدرسة جوا هناك طريق هذا يمشي. مدرسة؟ مدرسة اي. والحين هو احمد يجينا. ايوه احمد. ايوه ايوه يماني. صح يماني يجي جوفا. ايوه. اسمه الرخيلة هذا. देखो اسمه رخيل؟ رخيلة. رخيلة. هذه منطقة اسمها الرخيلة. منتزه رخيلة ها؟ الرخيلة منطقة هي. منتزه यानी पार्क. ذا بارك ايوه. ايوه यस। यहाँ पे मंतजा बोलते हैं पार्क को हैं। इलाका कैसा है? والله ممتاز. شوف هناك بيت فوق ها؟ ايوه هناك بيت فوق. عمارة فوق برا. حتى موجود ايوه هناك هذا عمارة في موجود كهرباء كله حاجة. كله في صح؟ جاي كله في جاي. والله شوف كثير عمارة هنا ها؟ ما في ركب رشاشات؟ لا بركب بيت ما في ركب صح؟ لا بركب بيت ما في ركب، هذا مشكلة. والله ركب بيت كله مية مية يجي. كويس اللي يدخل من هنا. شوف هذا شكل وهذا شكل عمارة سيم سيم. أيوة. هذا وهذا سوي كوبي. سو كوبي. انت معلومة اول يجي واحد مصري ابراهيم. لا لا دحين شوية قبل ممكن هذا بيع قبل بيع هو هيجي. اي والله طول تسر. هذا كوبي ارسل انا وكوبي ارسل ابو راس كده ما اسوي مسج. مصري. مصري والله مصري. طبعا. شوف कैसा है محمد. هلا ما في مشكلة ما في كورونا هذا. لا عاد مقوع لا عاد خلي يولي كورونا. ما في خوف كورونا. عاد يقوع في يدينا طوالي ما يدك سوا زي. انجوي. حديقة بالخزمر للعائلات. حديقة يعني ايش؟ حديقة سيم بارك. يعني رشاشة رقاصة في موجود كل حاجة ها؟ حركات ها؟ سيم بارك. ايوه سيم بارك. حديقة يعني سيم بارك. اللهم صل على ربنا فرغ علينا. شوف انا اسمه واحد حديث نفر اتكلم حديث. عنده جيب في موجود مسواك. جيب موجود مسواك. انت ممكن حادث والله كذا ما في كسر هذا جوا عدم ما في كسر. كيف بكسر؟ ما ادري والله انا كلام في جوا جيب انت سوا موجود مسواك. هذا بركه حق مسواك كلام كذا. سبحان الله. يعني هذا سنه الرسول صلى الله عليه وسلم. ما في سنه الرسول صلى الله عليه وسلم. كل رسول كل انبياء سنه هذا صح؟ مسواك. ये सब गांव है दोस्त। पिंड है पिंड। और मेरे पिंड दियां गलियां याद आउंदियां मैनू। सही है नहीं सही है? सही। ओए आ क्या आ गया?
ਆ ਵੇਖ ਪਹਾੜ ਦੇ ਵਿੱਚੋਂ ਦੀ ਲੱਗੇ ਨੰਗਣ ਓਏ ਤੁਹਾਡੀ ਭੈਣ ਨੂੰ ਆ ਤਾਂ ਜਬਲ ਹੈ ਜੂਆ ਜਬਲ ਹਾਈ ਵਾ ਉਹ ਤੁਹਾਡੀ ਭੈਣ ਨੂੰ ਤੁਹਾਡੀ ਓਏ ਆ ਕੀ ਸੀ هلا ابو اشرف اهلا وسهلا كيف حالك كويس مية مية ها كلم نفرات كله ها سوي لايك شير لازم كلام اے بندہ سوڈان دا ہے جی ਇਹਦਾ ਨਾਮ ਹੈ محمد اسحاق ابو اشرف ہیں کنیت ان کی ہے ابو اشرف شوف هو كيف كلام عربي سوا سوا इतना पार्क बड़े प्यारे प्यारे बनाते हैं यार बस पर जो भी है पिंड अपना अपना ही है حياك السلام ورحمة الله وبركاته أبو أشرف النخل للسلامة كيف حالكم أنتم بخير؟ 10 دقائق أكون عندكم وجبت الطفايات معي طيب عبيتها خلاص لا خلاص حسبنا التوتال 800 وحاجة وحسبنا لك البودرة 700 يعني باقي زي 100 كم 60 قلنا خلاص دي مقابل دي وخلاص تطلع الحساب يعني الحساب يطلع 850 الفرق زي 150 200 قلنا خلاص ما انتوا ما حنعمل لكم فاتوره الحياه بس البودره مقابل الصيانه بتاعت الطفايات وعلى تعبياتهم هاي يعني ما عايزين منكم حاجه حتى برير قال لي خلاص بقت على 150 160 دي بسيطه يعني ما بيناتنا هاي ما